اڙي مٿو تنهنجو خراب آ. وري جيڪڏهن سڱ وٺڻ جو سوچين نه ته اهو سر به نه هوندوئي. ها سائين، وڏا مڙس ماڻهو آهيو، ماريندؤ مون کي، اچو، ماريو، ماريو مون کي. رمجلال! سارنگ! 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 ها بابا، پئسو اسان جهڙن جو به ايمان مٽائي ڇڏيندو آهي. پئسي ۾ وڏي طاقت آهي. رب جو قسم، جيڪڏهن ٻيو ڪير رابيل تي داغ هڻي ها نه ته ان کي جيئرو ماري ڇڏيان ها. بس هاڻي گهڻو ٿيو. رابيل صرف ملهار جي آهي. جيڪڏهن ٻيو ڪو به گهوٽ بڻجڻ جي ڪوشش ڪندو نه ته مئل هوندو چاچا. گلاب، تو جي غلطي ۾ شيردلي بچيو ۽ اسان تي ٽڪو به لڳو. منهنجي غلطي ڪونه هئي حاڪم، مان ته پنهنجي جسم تي گولي به کاڌي، مجبور ٿي پيس، ڇا ڪيان ها؟ تو چيو شيردل جي سيني تي هٿيار رکي پوء فائر ڪرڻو آهي. ويجهو اچڻ ڏنوسين تڏهن ته چالاڪي ڪري ويو نه. جيڪڏهن پري کان فائر ڪري ڇڏيس ها ته مري وڃي ها. بس اها ئي ته غلطي آهي. ويجهو اچڻ نه ڏيونس ها ته ڀلو هو. پر هاڻي ڪاڏي ويندو؟ نيٺ ته واري ۾ ايندو. سردار سائين، شير دل جا ٻه مسات پوليس ٻڌي وئي آ. باقي پوليس کي پاڻ هٿ ڪونه آيو آ. چڱو ٿيو جو شير دل ٻاهر آ. هاڻي ان جو موت جلد ٿيندو. سردار سائين، شير دل جو ڏنل هي زخم مون کي هر وقت بيقرار ڪندو ٿو رهي. تون قرار ڪري ڇڏ. شير دل کي مارڻ تنهنجي وس ۾ ئي ناهي. منٺار ماريندو ان کي. منشي، شير دل جا نصيب ان کي بچائي ويا. باقي اسان ان جي ساهه تائين پهچي چڪا هئاسين. شير دل جا نصيب ڀلي ڀلا هجن گلاب. پر منٺار جي بندوق به بي رحم آ. توهان سوچيندا رهندو، منٺار ان جو ساهه ڪڍي ايندو. بابا ملهار ۽ غم دل وارن ۾ به نفرت وڌي وئي آ. لڳي ٿو ته مٺل کي منهن ڀت ۾ هڻي واپس توهان ڏي ورڻو پوندو. وهاب وارا به انڪاري ٿيا آهن مٺل سان. منشي جيڪڏهن مٺل اسان جي دل جو داد ڪري نه ته دل باغ بهار ٿي وڃي. ڪندو ڪندو بابا ڪاڏي ويندو. ڇوڪريء جي سينڌ سفيد ٿي ويندس ڪير وٺندو ان کان. بالاچ جي دل جو قرار آهي مٺل جي ڌيء منشي. ڪنهن ۾ دم آهي جو. بالاچ جو سڪون برباد ڪري. سردار سائين، مٺل جي منڍي ڇو نٿا مروڙيو؟ مان نٿو چاهيان ته رابيل جو معياري ٿيان گلاب، ۽ تون نٿو ڄاڻين ته محبت جي معيار ڇا ٿيندي آ. تون وڃي شير دل کي ڳول ۽ منٺار کي چئو ته ان جو سر کڻي اچي، باقي. مٺل واري معاملي ۾ ماٺ ڀلي آ. ڪر هت ائين ٿيندو آ اڪثر دوکو وو پيار ماڻهو ڏيندو آ. اڄ ڀلا ماني پنهنجي هٿ سان نه کارائيندينء ڇا؟ پنهنجي هٿ سان کاء. مون کي ڪم آهي، مان واندي ناهيان. جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پوء مون کي به بک ڪونهي. کڻي وڃ ماني، مان ڪونه کائيندس. ڇو ٿو تنگ ڪرين؟ ماني کاء سوٽ، ڏس مان هٿ ٿي ٻڌئين. دل جان مري ويئي نه، پوء ياد ڪندين. ياد ته توکي منهنجي دل هينئر به هر هر ڪندي آ. هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ، جيڪڏهن تون مري وئينء نه ته شير دل به مري ويندو. چپ ڪر، اهڙيون ڳالهيون نه ڪر. تون به مون سان ڪاوڙ نه ڪندي ڪر. سڄو تر پنهنجو دشمن ڪري ڇڏيو اٿئي، اڃا ڪاوڙ نه ڪيان؟ سڀني دشمنن جي ڪاوڙ کي مرڪي منهن ڏيندس، پر تنهنجي ڪاوڙ؟ شير دل جي دل برداشت ڪري ڪونه سگهندي. دل جي مراد آهين، جي پرتل ٿي رهين نه ته منهنجي هي دل باغ بهار ٿي ٿي وڃي. باقي جي رٺل ٿي رهين نه ته ائين سمجهه ته منهنجي لاء سمنڊ هوندي به ريگستان ئي ريگستان آ. سوٽ، توکي خبر ناهي ته توسان ڪاوڙ ڪندي هان ته منهنجي دل مونکي ڪيتريون ميارون ڏيندي آ. ته پوء هروڀرو دل جون ميارون ڇو ٿي کڻين؟ ڪيترو چيو اٿمانء ته مون سان نه رسندي ڪر. تون جو پنهنجا ويري وڌائين ٿو ته پوء مان ڇا ڪيان؟ اڄ به خبر ناهي بابا کي وڏيري ڇو گهرايو آ. چاچي جي اها ڳالهه مون کي ڪونه وڻندي آ. چاچو نه جڏهن وڏيري جي اوطاق تي ويندو آ ته مون کي زهر لڳندو آ، زهر. تنهنجي ڪري هر ڪنهن جو سلامي آهي بابا. نه ته بابا جي عمر ناهي وڏيرن جي اوطاق تي وڃڻ جي. مون چاچي کي هزار بار چيو آ ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، پوء به هروڀرو منهنجي ڪري پريشان ٿو ٿئي. مٺو آهين نه مون کي ۽ بابا کي، تڏهن ته پريشان ٿيندا آهيون. اچي ماني کاء. بس هاڻي بس، مون کي ڍؤ ٿي ويو آ. اچي ماني کاء، بسم الله ڪر ۽ وري جي مان ڪاوڙي سئين نه ته ڪونه پرچندي سئين. ماسي مرادا، ٻوڙ ذري اٿئي ته ڏي. منهنجي مڙس کي بک لڳي آ، رڙ ٿي پئيس. هائو ڏيانء ٿي، ٿورو صبر ڪر. ماسي، ولو ويل ڪري ڇڏيندو. توکي ته خبر آ نه ڪوڪڙيء جي. پوپري ڳالهه ته ٻڌ، تون سمجهائين نٿي ولو کي ته هاڻي اها جوا نه کيڏي. ماسي، مون ته ولوء سان وڏيون مرليون وڄايون آهن، پر نڀاڳو مڙي ئي نٿو. پوپري آهي ته پيرن واري، پر ولوء کي منهنجا پير پڄن ئي نٿا. چوندا آهن جواري جي جوئي به پرائي. پوپري تون پنهنجو خيال ڪر، ائين نه ٿئي جو جوا ۾ توکي به هارائي ڇڏي. بس ماسي، آهيان ته مان به لال جي ليڪي ۾. ولو آ جواري، اهو نڀاڳو ڪٿي مون کي به نه جوا ۾ هارائي ويهي، ان تي اعتبار ئي ناهي. پر ماسي، ٻي ڳالهه ته ٻڌاء، رابيل. پوپري، تون جنهن ڪم سان آئي آهين نه، اهو ڪم ڪر ۽ هلندي ٿي. منهنجي باري ۾ ڪا به ڳالهه نه ويچارجانء. مان جيئن به آهيان نه، ٺيڪ آهيان. رابيل، ايتري ڪاوڙ مون تي ڇو ٿي ڪرين؟ مان ته ماسيء کان ائين پيو پڇيو. توکي ايتري ڪاوڙ نه ڪرڻ کپي پوپريء تي. ڇو ته پوپري آهي پيرن واري، بي پيري ناهي ها. ڀلي تون پيرن واري هجين، مان ته توکي بي پيريو ڪونه ڪوٺيو آهي نه. رابيل، هاڻي تون ئي ماٺ ڪر. ڇو ٿي پوپري سان ائين ڳالهائين؟ امان، ماڻهن ته مون کي بازار جي مٺائي ڪري ڇڏيو آهي. هر ڪو پنهنجي مرضيء جو ملهه ڪيون ويٺو آهي منهنجو. امان، هاڻي مان به ماٺ ڪري نه ويهندس. اسان ته توکي ڪونه بدنام ڪيو آ نه. توکي ته سڄي ڳوٺ ۾ تنهنجي ماسڙ بدنام ڪيو آ نه. اهو ئي ته چوندو ٿو وتي ته رابيل جي چال چلت صحيح ناهي. ماسڙ ته ناحق ڪيو آهي، پر گهٽ توهان به ته ناهي ڪئي. هاڻي بس به ڪر رابيل. پوپري هل، ٻوڙ وٺڻ آئي آهين توکي ٻوڙ ڏيان. وڌيڪ نه ڳالهائجي هڪ ٻئي سان، هل. ڪونه وڙهندس مارل ڪنهن سان به، تون رڳو پريشان نه ٿي. چري، تو ۾ ته منهنجو ساهه آهي. تون ڪاوڙيل رهندينء ته هي سارنگ ڪيئن مرڪندو؟ سوٽ، مارل توکان رٺل ناهي، پر بابا جي ڪلور جي ڪري اسان سڀ پريشان آهيون. حاجل، سڱ توهان ڇني ڇڏيو. مٺل معياري ڪونهي، نورل معياري آهي، توهان جو به ۽ اسان جو به. نوري تي معيار ڪونهي مرادان، سڀ معيارون مون تي آهن. بس هڪڙي مهرباني اسان تي ڪن، تنهنجا مٽ منهنجي جان ڇڏين. پارل، پاڻي ته پي يار. ويهه. مارل، چاچو ۽ چاچي نظر ڪونه ٿا اچن. ملهار به ڪونهي، ڪاڏي ويا آهن؟ ادا ملهار ته صبح سان ئي گهران نڪري ويندو آهي، خبر ناهي ته ڪٿي ڏينهن پورو ڪندو آهي. باقي بابا ٻاهر ويو آهي ۽ امان شايد ماسي وارن ڏي وئي آهي. ته پوء ٺهي ويهه. ٻه چار ڪي مٺيون ڳالهيون ڪيون ته جيئن دل کي سڪون ملي. تون هاڻي ويڙهاڪو ٿي پيو آهين سوٽ، تو مان مٺيون ڳالهيون ويون. چري ٿيان ڇا مارل، سارنگ ۾ مٺاڻ جا مڻ هن تنهنجي لاء، تون اهڙو ڇو ٿي سوچين؟ ادا ملهار کي جهيڙي کان روڪڻ وارو سارنگ هاڻي ٻاهر وڃي پاڻ وڙهي ٿو اچي، پوء ڇا سوچجي؟ چاچا ڏچو ڪري ڇڏيو آ، نه ته سارنگ اهڙو ڪٿي آهي، تون ڪاوڙ نه ڪر. بابا برابر ناحق ڪيو آهي، پر توهان به ته هوش وڃائي ويٺا آهيو نه سوٽ. معاملي جو حل ڪڍو، جهيڙا نه ڪيو. هي هٿ ٿي ٻڌائين. ڪونه وڙهندس مارل ڪنهن سان به، تون رڳو پريشان نه ٿي. چري، تو ۾ ته منهنجو ساهه آهي. تون ڪاوڙيل رهندينء ته هي سارنگ ڪيئن مرڪندو؟ سوٽ، مارل توکان رٺل ناهي، پر بابا جي ڪلور جي ڪري اسان سڀ پريشان آهيون. رابيل ويچاري تي ته ڏکن جا ڏونگر ڪريل آهن. ان جو ڪارڻ بابا آهي. چاچا اڳ ۾ ته اهڙو ڪونه هيو. چاچي جي دل ۾ زهر ڀريو ويو آهي. پر حقيقت ڪري ته ان کي منهن ڏيون نه. سوٽ، تون ماسڙ سان ڇو نٿو ملين؟ تون ماسڙ کي سمجهاء ته هو ڪاوڙ گهٽ ڪري. باقي بابا کي پوتي ميڙ ڪري راضي ڪري وٺندس. سوٽ، جي رابيل ۽ ادا هڪ ٻئي جا نه ٿيا ته ٻئي برباد ٿي ويندا. الله ڪندو ٻئي آباد رهندا. تون رڳو ٿورو مرڪ. مرڪ ته منهنجي دل آباد ٿي پوي. حقيقت ۽ سچ اهو آهي مارل ته سارنگ سڀ ستم برداشت ڪري ويندو. تنهنجي ناراضگي نه. تون ڇو ٿو پنهنجو هانء هلڪو ڪرين؟ مارل جو من هر وقت توسان پڙتل آهي. سرتاج آهين تون منهنجو. تون منهنجو ساهه آهين سوٽ سهڻا. مارلو اهو مون کي چئي نه ٻڌاء. اها مون کي پڪ آهي. هاڻي ماني پچائي وٺ ته ٻئي گڏجي کائون. حاجن، تنهنجو مڙس ننڍڙو ته ناهي، جو ماڻهن جي چوڻ تي اچي منهنجي رابيل جي مٿان ايڏو بهتان هنيو اٿس. آئون پڇان ٿي ڪهڙي ڪاڻ آهي منهنجي ڌيء ۾، جو توهان کڻي ايڏو تماشو ڪيو آ؟ ادي مرادان، تون صحيح آهين، نورل غلط آهي. پر هاڻي ڇا ڪجي؟ ڏڌو کير ٿڻي ته ڪونه پوندو نه. اسان جي عزت ته وئي نه حاجل. جيڪا منهنجي ڌيء هر وقت گلن وانگر ٽڙندي رهندي هئي، سا هاڻي هر وقت ڪومائل ٿي رهي. رابيل جون مرڪون واپس ٿينديون ادي مرادان، تون رڳي ادي مٺل کي سمجهاء ته اسان سان سڱ نه ڇني ته پوء ڏسجانء ته رابيل مرڪي ٿي يا نه. حاجل، سڱ توهان ڇني ڇڏيو. مٺل معياري ڪونهي، نورل معياري آهي، توهان جو به ۽ اسان جو به. نوري تي ميار ڪونهي مرادان، سڀ ميارون مون تي آهن. بس هڪڙي مهرباني اسان تي ڪن، تنهنجا مٽ منهنجي جان ڇڏين. ادا، تنهنجي ڪاوڙ جو اسان وٽ منٿ کان سواء ٻيو ڪو به جواب ناهي. ادا مٺل، رابيل منهنجي به ڌيء برابر آهي، پر. پر نوري کي منهنجي نياڻيء ۾ عيب نظر آيا ادي حاجل. اهو ته مون ڪڏهن سوچيو به ڪونه هو ته نورو مون سان ايڏي وڏي جٺ ڪندو. اها ته توکي به خبر آهي ادي حاجل، سڀن کان وڌيڪ مان نوري کي ڀائرن وانگر چاهيندو هيس. ٻڌايو ته ڪهڙيون مياريون ڏيان توهان کي؟ ڀلي ڏي ميارون ادا، تنهنجو منهن اسان ڏي آهي. نه ادي نه، توهان ڏي ڪوئي به منهن ڪونهي. سڀ منهن مون ڏي آهي. پر هاڻي ته جان ڇڏيو. نوري ڪلور ڪيو آهي اسان سان. باقي جيڪا ڪسر رهيل هئي، اها ڪسر سارنگ ۽ ملهار پوري ٿا ڪن. ادا، ملهار تنهنجو ٻچو آهي. نورل جي غلطي جي ڪري ملهار کي ته سزا نه ڏي. ادا، منهنجي منٿ کي مڃو. ادي حاجر، چوندا ناهن، جهڙا ڪانء تهڙا ٻچا. ملهار به ته نوري جو پٽ آهي نه. منهنجي نياڻي ته ان جي پيء ڪني ڪئي آهي ته پٽ وري ڪهڙا سونا هار پارائيندو رابيل کي. مٺل، وري به معاف ڪرڻ سٺي ڳالهه آهي. ملهار ته نورل جهڙو ناهي. بس مرادا! جيڪڏهن ٻيهر اها ڳالهه سوچي اٿئي ته پنهنجي لاش تي روئڻ جو حق به ڪونه ڏيندوسانء. مرادا! مرادا مان زهر جو مٽ مرڪي پي ويندس. پر رابيل نوري جي نونهن تي اهو ڪڏهن به نه ٿيندو. اڄ خون ٿي پوندو، پوپري مرندي، ضرور مرندي. صبح کان وٺي پاڙي ۾ ڀاڄي وٺڻ وئي آ، اڃا نه موٽي آ. غيرت کي گهٽ ڪر ادا، نه ته بک مري وينداسين. اڄ مون کي نه روڪجانء، مان وڏو نانڪ ڪري وجهندس. اڳي ميلي کان دير ٿي وئي آ، ٻيو هن رن تي لکي آ. اتي ئي بيهي رهو، هڪڙو قدم به نه وڌائجانء. پهريون اهو ٻڌاء ته ٻوڙ ڪاٿي آ، نه ته ڪيائين نه ڪهاڙين سان ڳڀا ڳڀا. اچي هي وٽي وٺو. مون کي توهان جي ڪري ڪتي کاڌو هو ڪٿي. چٽو هاڻي ٻئي وٽي. او ادا، اها وٽي کڻ، ٻه زبانون تون هڻ، ٻه زبانون مان هڻان ٿو، اصل چسڪو وٺون ٿا. رن، وٽي ڇو اڇلي آئي آهين؟ اڄ افت ماري ڇڏيندوسانء، انڌي، ٻوڙ هاري آئي آن. ٻيو وري جيڪو آ سو پليٽ هنئي ٿي منهنجي ٺونٺ ۾، جيڪڏهن شاپرن ۾ لڳي ها منهنجي سيٽنگ خراب ٿي وڃي ها ته پوء؟ پوء مان ٿي توکي ٻڌايان ته ڪير ڪنهن کي ٿو ماري. ڇا ڪندينء تون؟ ڇا ڪندينء؟ ها ڇا ڪندينء تون؟ ها؟ اڙي ادا جهليس جهليس نه ڪر نه ڪر نه ڪر اماڻي ڇڏيس ڀاڄائي ڇڏيس غريب کي ماري ڇڏيئي. پنائي ماريو اٿئون مون کي سڄي ڳوٺ ۾ جواري. ڪيئن ڇڏايان، ڪيئن ڇڏايان تنهنجي هٿ مان پنهنجو هٿ ملهار. توسان نٿي ملان، دل جي مياري ٿي ٿيان. جيڪڏهن ملان ٿي ته ابي جي ميار ٿي ماري. رڪ جو سينو به محبوب جي منهن موڙڻ سان. ڦاٽي پوندو. رابيل مون کي تنهنجو ئي سهارو آ جو مان زنده آهيان، نه ته مون کي ابو، ماسڙ ماري چڪا آهن. ماسات ملهار، بابا ڏي ميار نه ڏي، ماسڙ ڏي مڙئي منهن آهن، منهنجا به ۽ تنهنجا به. مون کي ٻڌاء، مون کي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ توکان سواء منهنجي ڪو نه ٿي سري. ماسات دعا ڪر، دعا ڪر ته منهنجو دم نڪري وڃي. پوء ته تنهنجي دل پڪي ٿي ويندي نه. اهڙي دعا تون منهنجي لاء ڇو ٿي ڪرين؟ جو ملهار مري وڃي. پوء تون وڃي ماسڙ جي چوڻ تي خوشيون ماڻ. سڀئي سڄڻ ناهيو، نه تون، نه ماسڙ نورل ۽ نه وري بابا. سڀني کي رڳو پنهنجو ضد پورو ڪرڻو آهي. رابيل جي ته قسمت ئي ڦٽل آ. نه رابيل، نه، تون لڙڪ نه لاڙ. تنهنجو قسم آهي، ملهار جي دل ۾ ماتم مچي ٿو وڃي. اسد، تون مون کي وساري ڇڏ. مون کي وساري ڇڏ منهنجي ڪري. ۽ مان پنهنجو پاڻ وساريان ٿي بابا جي ڪري. ائين ڪونه ٿيندو. توکي مان ڪونه وساريندس. ماسات، مون کي پڪ آهي ته مون کي تون به وساري ڪونه سگهندينء. ماسات، اهڙيون ڳالهيون نه ڪر، نه ته. نه ته ڇا؟ ٻڌاء نه ماسات ڇا؟ بابا مڃي ڪونه ٿو ۽ ماسڙ ماسڙ بابا کي مڃائي ڪونه ٿو ۽ تنهنجي سڪ مون کي جيئڻ نه ٿي ڏي. ماسات رابيل به ته انسان آهي. ايترو درد برداشت ڪيان ته ڪيئن ڪيان؟ تنهنجي ان لڙڪن جو قسم جيڪڏهن ملهار جي وس ۾ هجي ته تنهنجيون اکيون آليون ٿيڻ کان پهريان پنهنجو پاڻ کي ماري ڇڏيان. پر ڇا ڪيان مان؟ پنهنجو پاڻ کي مارڻ ڪفر آ. قيامت ۾ حساب ٿيو ته هڙئي منهنجا معياري ٿيندؤ. ست ڀلي منهنجو هتي هانء ڦاڙيو، توهان سڀ زوراور آهيو. منٺار خان، تون اسان جي ڳوٺ ڇو آيو آهين؟ فون ڪرڻ آيو آهيان توهان جي ڳوٺ ۾. هن جي تلاش ۾ آهيان پر هو منهنجي نظر تي چڙهيو ناهي. تون نظر تي چڙهيو آهين. چئين ته تنهنجو خون ڪيان. منٺار خان، پهريان ئي سڪندر خان کي گوليون هڻي چڪو آهين. هاڻي وري الائي ڪنهن جي پٺيان پيو آهين؟ شيردل جو سر کڻڻو آهي. ٻڌاء. ٻڌاء ڪمدار. ڪٿي ملندو اهو شيردل؟ نه ته ڪمدار تون، تون شيردل تان قربان ٿيندين، تون. شيردل ڪو منهنجو سئوٽ آ يا ماسات آ، جو مان هن تان قربان ٿيان؟ وڃي ماريس، ملندو ئي پاڻ ئي ڳوٺ جي گهٽين ۾. مان هي سڄو تر ڳوليو آهي، پر اهو شيردل مون کي ملي نٿو. ۽ ها ڪمدار! منهنجي هڪ ڳالهه ياد رکجانء. منهنجي هتي اچڻ جي ڳالهه شيردل سان نه ڪجانء، متان موت جي خوف کان اهو شيردل گهر کان ٻاهر نڪرڻ بند نه ڪري. شيردل کي موت جو خوف ڪونه ٿيندو، منٺار خان.